کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دارات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہ ءَ چوڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے مئے مروچیگیں تکنیکی کمک کار ناصر بائی انت اور ما گران انجینئر نصرت اللہ بلوچ انت و ہمے دابا مزنیں شنکاری ءَ میر بالاچ بائی و آئی ہمراہ انت ابرار حسین درازی نگران انجینئر انت و سرجمیں پروگرامانی نگرانی امید شاکر بلوچ ئیگ انت۔ و روچ مروچی پنچ شنبے ئیگ انت و ما بگوشیں کہ اسلامی ماہ جمادی الثانی ءِ مروچی 28 تاریخ 1445 ہجری انت۔ شما وش بات ئے، دراہ بات ئے، جوڑ بات ئے و دائما گل و شاد و گنگلاں بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ جی، مڑاہدار گوشداروکاں، چو دود ءِ پدا ما ہم شمارا بگوشیں کہ مئے گوما جوڑگ ءِ طرز و طریقہ دو وڑ انت۔ دو طریقہ ءَ، دو طرز ءَ، دو تہر ءَ شما گوما جوڑت کت کنے۔ یکے و ٹیلیفون انت کہ شما تچک ءَ تچک وت گپ جنے و دومی بلکنا کلوہ راہی کنے، میسج راہی کنے، پیغام راہی کنے، گڑا آہاں مئے سرا دیم دیے۔ باز جوانیں پربندے کہ باز دیریں من دلا لوٹتا کہ پربند ءَ ما گوش بداریں کہ پربند الہی بخش فدا ءِ پربند انت کہ نور محمد نورل ءَ گوشتگ انت و یک زمانگے ءَ اے پربند سک باز مشہور بوتا و اے یک انچیں تہر ءِ شاعری یے اے پربند ءِ توکا مانیں کہ آ شاعری قابل گوشدارگ ایں، قابل سماعت ایں، قابل دلگوش ایں۔ آ لبزانی سرا شاعری کن۔ او اے پربند ءَ کہ شما ہم گوش دارے، یقیناً شما اشکتا، بلے شما پربند بلکنا آ ہورتی ءَ نہ چارتا، آ پربند ءِ تہا شما نہ پترتگے، بلے پربند ءِ تہا کہ شما پترے، مرچی کہ شمارا ما اشکنائینی، گڑا آ پربند یقیناً شما یہ لبزے نوٹ کنے وتی کرا۔ او آئی شاعری ءَ را ساڑائی لبزاں گوں بندوک کنے۔ او منا کلوہ بدیے، او اے مرچیگیں پربند ءِ واسطہ کہ آج کا نغمہ، مرچیگیں سوت، مرچیگیں پربند کہ آ الہی بخش فدا ءِ پربنداں نور محمد نورل گوشتگاں، آ لبزانی سرا شاعری کنگا ایں و لبزانا چون ٹہینتا، چون ہڑ داتا، یقیناً کمال کتا و کمال دلیگیں و کمال حیالیگیں، کمال لبزانی پیڑاہگیگیں، کمال لبزانی رد و بند دیگیگیں۔ گڑا پدا ما شما کائیں۔ دگہ گپ جنیں، بنداتا دیر نہ کنیں، دلگوشا گوں اے پربندا کنیں۔ 81 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ہم۔ من یقیناً اے پربند کہ شما اشکتنت، الہی بخش فدا ءِ پربند اتنت کہ ہر لبز ءِ سرا، دال ءِ سرا، سین ءِ سرا، فے ءِ سرا کہ وتی نام ءَ آورتگا، فدا ہم پدا پاتل ءِ پیشیا، دل ءِ درد و درمان، دل ءِ دلبریں۔ اے ڈولیں شاعری یقیناً سک کم گندگا کیت ایں و اے ڈولیں شاعری ءِ پدا اے رنگا ٹہینگ و ہڑ دیگ یقیناً گڑا گوشن کہ ارواہ ءِ وردن باز وش بی، ارواہ ءِ وردن سوت انت، ارواہ ءِ وردن ساز انت، زیمل انت۔ مردم گوشنت کہ یک دانشمندے علما پہ کار حرامیں ساماناں کار بندیت و بے ارزشتیں کار ہمیش انت کہ تباہی کاریت۔ و دگہ دانشمندے علما شر کار بندیت، جوانیں چیز جوڑ کنت، پہ جہان ءِ بچینگا، پہ انسانی ارزشت دیگا، درچک و دار و حیوانانی بچینگا و ہمینچو علم دیما بروتیں ہم، ہمینچو کہ علم کہ دیما روان کن، علم ودان کن، گڑا آ بلکنا روتیں ہم و کار حرابی باز گیشتر بیت۔ و کار شری ہم گیش بوان بی اگہ کسے شر چے کنتیں۔ من اگر دیمترا گوشاں کہ ہرچ مردمی ءِ دل ءِ تہا، ہرچ مردمی ءِ تہا، ہرچ مردمی ءِ باطن ءِ تہا، جبین ءِ تہا راستی ءِ گوشدارگ ءِ ہاٹیگ مہ بیتیں، گڑا آ چہ آ مردم ءِ گورا راستیں ہبر کنگ ءَ وتارا بہ پہریز، پرچا کہ آ تئی ہرچ ہبرا رد کنت، وتی ردیانی باز رندا، وتی ردیانی بارہ ہم تئی سرا لڈیت انت۔ مرچی ما گپ جنیں وشروئی ءِ سرا۔ گوشنت کہ انسان ہم عجب انت۔ مدام دومیانی سرا عیب در کنت، دومیانی عیباں درگیجیت۔ وتی ہزاراں عیباں و آہانی مردمانی دیما چما نیاریتے اور آہانی دیما ایر نہ کنتے، نہ گوشیتے۔ سہبا تا بیگاہ ہزاراں رندا او ما شما کہ دیست کہ کسے گوشیت کہ پلانا مردم چوش انت و پلانا مردم آ وڑ انت و ہمے ہبر مئے گوشاں کپنت۔ بلے اے ہبراں نچاراں کہ راست چی انت و دروگ چی انت یا ناراست چی انت۔ و پیشی مردماں راست گوشتا کہ ہر کس وتی عیباں دومیانی تہا پٹیت، ہر کس وتی عیباں دومیاں چے گندیت۔ گوشنت کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءَ را آئی ءِ یک دوستی ءَ یک ٹیکی یے دات، یک سوگاتے دات، یک تحفہ یے دات، گفٹ یے دات ءُ گوشتے کہ تو عزیز مصر ئے و مصر ءِ حاکم ئے و گوں تو، تئی کرا بلکنا ہچ چیزے کمی نہ انت و منی ٹیکی بے شک کم بہا انت، بلے آئی ءِ ضرورت ہم ہست انت، بلے اے بے بہا ہم ہست انت۔ گڑا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءَ جست کت کہ آ چی یے؟ گڑا آئی ءَ حضرت یوسف ءِ ہما دست ءَ یک آدینکے دات و گوشتے کہ وتی ہما چیدگ ءَ بچار، وتی پجار ءَ بچار و ہدائی شکر ءَ بگر کہ تئی دل روشن انت و پمے ہاترا وتی ہما رنگ ءِ تہا ترا اللہ تعالی ءِ جمال نظر ءَ کیتیں، اللہ تعالی گندگ ءَ کیتیں۔ ہما دوئیں مردم کہ آہاں حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ را دیست، چہ آہاں یکے ابو جہل ات و اللہ ءِ رسول ءِ دژمن و دومی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ات و واجہ ابوبکر رضی اللہ تعالی عنہ ات۔ گڑا واجہ ءَ پرمان کت، واجہ ءَ پرمات کہ من یک آدینکے اوں و آدینک ءِ تہا ہر دکاناں وتی وتی عکساہاں کہ چارت و دیستاں، گڑا ہر کس ءَ را ہر وڑا آ ہما حساب ءَ نظر ءَ اتک۔ آدینک دروگ نہ بندی۔ بزاں انسان کہ وشروح بہ بی و انسان یک پچیں دیم یا مردماناں وش اتک بکاں، گڑا مہلوک آئی ءِ کرا گیشتر روت و آئی ءِ گڑا دل ہم روژنائیں، آئی ءِ دیم ہم روژنا بیتیں۔ و مہلوک ہمینچو نفرت بکاں، ہمینچو ضد و حسد و کینگ ریزی بکاں پہ دومی مردماں، گڑا آئی شکل ہمینچو سیاہ بیت و ہمینچو آ بدنما نظر ءَ کیتیں۔ دائما وتی توکا وشروئی بیارے، وتی تہا گوں دومی مردماناں کہ آہانی اے حق انت کہ تو آہانا بدیے۔ اے حق ءَ تو آہانا دیے، یک ایش انت کہ آہانی دل ہم وش بی، دومی ایش انت کہ تئی بلکنا باڈی ءِ توکا، تئی جسم ءِ توکا یک شری کیتیں، یک توانائی کیتیں، یک تندرستی کیتیں، گڑا تئی عمر ہم گیشتر بی، یکے ثواب ءِ ثواب، عمر ءِ عمر، جلوہ ءِ جلوہ۔ بچا یکے ءِ توکا سے چیز مارا نظر ءَ کیتیں۔ او پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا دو وڑ اتنت کہ من گوشتاں یا نہ گوشتاں، بلے گوشینے کہ 0852411779 ءِ سرا شما گوما ہم جڑت کت کنے۔ او دومی نمبر 03172446760 ءِ سرا ہم شما گوما جڑت کت کنے۔ تنا وہدا تک شمئے ٹیلیفون کہ لگنت، ہوار کنگ باں، نہ لگنت، گڑا پربندے نیمگا رویں۔ ناصری دست ءِ لنکک ءِ اشارہ ءِ سرا اے جوانیں پربند انت کہ آ یک کلکے ءِ مہتل انت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار۔ گوشنت کہ ترو ءِ منت پہ نشاراں۔ گوشنت کہ یک رندے یک وانندہیں و سرپدیں جنیں آدمے یکے ءِ گورا شت و گڑا وتی ہما ترو ءِ وتی وسیگ ءِ پہ دلرنجی ءَ آئی ءِ گلہ ءَ کنگ ءَ لگت۔ آئی ءَ گوشت کہ منی وسوک یا منی وسیگ بزاں منی ترو منی ساہ ماں پونزا رسینتہ۔ ہبر ہبر ءِ سرا گوں من ءَ میڑیت و ہبر کنت و آئی ءَ وتی ہما وسیگ ءِ وتی ترو ءِ شر بیزاری و دل تپرکئی درشان کنان ات و کسانیں نیم ہداری ءَ یا نیم کلاک ءَ چہ رند داں نشت و وتی وسوگ ءِ یا وتی وسیگ ءِ ہما گلہ ءَ کنگ ءَ لگت، داں گلوتگی ءَ گپت و ہمے میان ءَ گریوگ ءَ لگت۔ بلے ہمے گپانی میان ءَ وتی لوگ واجہ ءِ بابت ءَ درائینت ئے، منی لوگ واجہ پہ من ءَ سک مہروان انت و من ءَ سک دوست بیت، بلکیں من ءَ ہچ ءَ شاتے نہ بیت۔ کسہ جاری انت۔ بلے تئی ٹیلیفون اتنگ، بس چوشو کن شمئے زمانگ ءِ مردم کٹ کو انچو برداشت نہ کو۔ اچھا، دیمترا گڑا اے ڈول انت کہ چمے ہبراں معلوم بوت کہ آئی ءِ لوگ واجہ ءَ یک کارجاہے بزاں یک فیکٹری یے است انت و آئی ءَ وتی ہما سواری ہم ہست ات و بزاں شریں و الکاپیں ہزگاریں مردمے ات و بزاں لوگ، ماڑی، موٹل درست آئی ءَ را ہست ات، بلے آ پہ وتی ترو ءَ سک پریشان ات۔ وہدے کہ آئی ءَ گوشت کہ منی لوگواجہ منی سرا سک مہروان انت، گڑا من چہ آئی ءَ جست کت، بزاں گوشی مردکار آئی ءَ را جست کنت و گوشتی کہ جی او، بزاں آئی پسہ دات کہ بے کساس من ءَ دوست انت۔ و پدا آ مرد کہ جستے کن گوشتے کہ ترا اے لوگ ءَ کیا آورتگ؟ بزاں تو اے لوگ ءَ چون اتکگے، چطور، چہ پیم ءَ اتکگے؟ پدا اے زال درائینیت کہ بزاں منی ترو ءَ یک رندے مئے لوگ ءَ اتکگ ات، گڑا منا کہ دیستی و پہ وتی ہما چکا منا پسندے کت و منا سور و آروسے دات و وتی ہما لوگ ءَ برتے۔ و چرے ہبرا چہ درائینتے کہ چوش اگاں بچارے گڑا، آ مرد گوشی کہ چوش اگاں بچارے گڑا تئی ترو ءَ تئی سرا یک بلاہیں منتے ایر کتا، تئی سرا بلاہیں یک مہربانی یے کتگی کہ تو بایدیں آئی ءِ منتوار و شکر گزار بہ بے و آئی ءَ ترا مہروانیں و ہزگاریں لوگواجہے داتا کہ سک سیر و است و ازگار انت و آئی ءِ کرا مال و دولت مچ انت۔ تو بایدیں سرجمیں عمر ءَ آئی ءِ منت گزار بوتین ئے، بلے گڑا تئی اے گلہ پرچا است انت؟ پدا مرد ءَ گوشت کہ نوں تو وت بگوش کہ آئی ءِ اے مزنیں منت ءِ دیما تئی اے گلہ کنگ جائز انت یا کہ اناں؟ و چوش ہم بوت کنت کہ چہ تئی، چہ وتی ہما زندمان ءِ ہما کتہ کاریاں چیزے ترا یات بہ بیت۔ تو آئی ءِ ہبراں وتی ترو ءِ ہما ترندیں تژن ءِ جاگہ ءَ یک ماتے ءِ پنت و نصیحتے سرپد ببو، گڑا شمئے چاگرد ءِ تہا گہتری اتک کت کنت۔ آئی ءَ کمکے پکر کنگ ءَ رند درائینت ئے، من ہچبر اے پیما پگر نہ کتا و من شمئے باز منتواراں کہ تو منی پریشانی دور کت۔ من اے نیمگا و ہچبر نہ چارتگ و ہیال نہ کتگ کہ منی ترو ءِ اے منت ءِ دیما منی اے گلہ ہچ جاہ نہ بستار نیست انت و مرچی ءَ چہ پد من سرپد بوتاں کہ منی ترو منی مات انت، پرچا کہ من وتی مات ءِ لوگ ءَ چہ در اتکگاں و دگہ ماتے ءِ لوگ ءَ شتگاں۔ نوں ادا چہ زانگ بی، رجانک ءَ، ادا چہ زانگ بی کہ ما ہر وہدا ترو و نشارانی جنگ ءَ گندیں و گونڈیں گونڈیں ہبرانی سرا ہما برداشت نہ کنگیں۔ 0852411779 ءِ سرا شما گوانک کت کنے، شما ٹیلیفون کت کنے، گوں ما جڑت کت کنے، گڑا ما شمارا ہوار کنیں۔ تقریباً مرچی زاناں منی آواز ناصر روگا نہ کہ منا ٹیلیفون نیاہگا ایں و یک ٹیلیفون یات بلے آئی سست۔ جی السلام علیکم۔ فون نہ کتا مرچی۔ نہ، نہ، تو فون بکن نا، ما مجبوراں کہ شعر و شاعری بواناں۔ روانتی، بالکل زر کلدار رواں۔ اے شمئے مہراں کہ شما مارا گوانک کنے۔ جی، جی، وش روی۔ ناصرہ، ناصرہ۔ ناصر کپوت تو گو؟ من یار۔ اچھا، ناصر محبوب ءَ باز سلام بکن۔ ما انچو سرپد بوتوں کہ تو گوشگئے ناصر کپوت، من گو بلکن تخلص ایر کتا۔ بلے ما انچو سرپد بوتوں کہ ناصر ءَ شاعری بندات کتا و آزمانکاری، بلے بزاں شر کہ ما انچو سرپد بوتوں۔ بلے گوشاں دروگ بنداں نا۔ وش روی بارہ تو چے گوشے وجہ؟ گونڈو ہر دورا بگشا، ما گونڈو گوشا شر ببے، گونڈو میں ہبرا گوش نہ دارا آج کل زمانگا۔ اناں وش روی، وش روی، بزاں۔ نہ چو ما وشا، گونڈو ما وشا، سارا، برابر چو۔ ما چو بلا دوست ما گونڈو۔ بلے، بلے، نہ شر کنے گونڈو ہر کس چک پولن چوش مبیت کہ آ گیب مراں او چکانی گوما نند و نیاد ہم کنگی۔ لک ہزار وار منت وار آہگی گوما ہمراہداری کنگی۔ مرچی من ترا بنداتا چون سوتے اشکنائیں۔ بر چون گوشیتے؟ تو سمبل بر پٹی گلی تئی یادا کپا من مرا۔ جی، لک ہزار وار منت وار آہگی گوما ہمراہداری کنگے، وتی وتی لوگمانے او لوگے ہیالداری ءَ بکن، وتی چکانی ہم ہیالداری ءَ بکن۔ یک دگہ ٹیلیفونے گوما جڑتا۔ جی، وش اتکے دیوان ءِ توکا۔ وشان باتے، بلے ابرے من گپ نہ کنی۔ چیا؟ گپ پر فائدہ نہیں نا۔ چون یہ فائدہ نہیں؟ شکر چا؟ آواز شو۔ آواز شو؟ اڑی۔ آواز شو، تو انتظار ہم بیت نہیں ورتا۔ ہاں، چلو ٹھیک ہے، مان تو گپ جنے انچو۔ مرچی آواز صاف و سلہ بوتا، درمیانہ بوت کت کن کہ ہائی وولٹیج بوتا۔ ہائی وولٹیج سبب کہ سنچی بیتیں، بلے تی آواز ہچ پریشان نہ بوت۔ جی ہاں، جی ہاں، ہائی وولٹیج بھی گڑا یقیناً ٹرپ کنا مشین یلہ داں وتارا، وتی ہم کارا یلہ داں۔ آواز ات ترا مبارک بی بی، گڑا شر بوتگاں، ہائی وولٹیج پدا اسٹیبل بوتا۔ جی، مبارک، تو مرچی شوق سرالے آرتا کدی جان۔ ما گوشی وشروی تو بلے آ کہ گوشی گوانڈو۔ نو دو بوتاں۔ ایشی شت۔ کاردامی، کاردامی شتاں۔ انور جان، وتی ٹیلیفون ءَ دوار مارا تو جت کت کنے۔ اور 0852411779 ءِ سرا شما گوما ہم جڑت کت کنے، دیوان ءَ بہر ہم زرت کت کنے کہ وشروی سکیں شریں چیزے اور وتی مورکارا ہچ رنگ ہم مموجین۔ و گڑا اے ساعت و دمانا رویں محمد بخش قومی ءِ پسند و لوٹ ءِ پدا و زی ہم سارا بل نگوری سنگینی گوہارے کہ آئی ءَ پسند کتگا گریوے عکسا منی تو چارے کمکے تشکے تشکیا کپے تئی کپے منی۔ گڑا دلگوش کن اے جوانیں پربندا۔ جی، مردانی گوشداروک، ریڈیو پاکستان تربت ءِ توار ایم ڈبلیو بینڈ 981 ءِ سرا بزاں میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ما چہ ریڈیو پاکستان تربت ءَ گوں شما تران کنگا ہاں۔ اے توار کہ شمئے گوشانی ندر انت قدیر واحد بلوچ ئیگ انت۔ و گوما تک انجینئرنگ ٹیم ءِ ہمراہ ناصر بھائی انت کہ مارا زکتاں بھائی دپا اتکا کہ نوں ما ایشی ءَ را مشہور کنیں شمئے توسط ءَ چہ۔ بلے بہرحال، بھائی ہستیں کہ مئے گوہاروکے ءَ مارا گوشتہ، و گوہارانی گلہ و گلگ شانی ہم ہستن کہ شما مئے پربنداں نہ دیئے، وہد کم بیتیں، و شما ہم کنجوسی کنے، پی ٹی سی ایل نمبر ءَ شما رنگ نہ کنے، شما زر رواں، و موبائل منا پدا وش نہ بی، ما شاں کاردامی پرشاں، و گڑا مئے گوں شمئے ہما انٹریکشن، مئے گوں شمئے نزیکی و سیادی کہ پرشیتے، گڑا بہتر ایش انت کہ ما شما ہما کہ روٹس ایں، ہما کہ طرز ایں، طریقے ایں، چار کلدار ءِ نقصان کنگا ہچ نہ بی۔ بلے گوشداریں ٹیلیفون چارن کہ چک کجا چی۔ السلام علیکم۔ وعلیکم السلام رحمت اللہ وبرکاتہ۔ میں گوش ءَ گونا چیزے لگے گا، سک درد کو۔ نہ کنے، چی بوتا؟ ہاں بھائی۔ بھائی ترا ہاں بھائی، تو گوش ءَ گونا جانے گا، کسی کسی لانا جانے گا۔ جی، میں مقصد ایش کہ شما لنٹانی سرا بچکندے بی بی۔ و دیوان کہ یکیں 50 منٹ ما شما نندن نے۔ ما ہمینچو لوٹیں کہ شما دل وش بی بی۔ ما ہمینچو لوٹیں کہ شما دل گل بی بی۔ شما کہ گل بے، شما دل وش بی، یقیناً گڑا اے منی کامیابی، اے منی کامرانی۔ و دومی ہبر، ہما بنگپ و ہما سرحالاں کہ ما ایر کنیں، اگاں کسے آہانی سرا فالو اپ بیتیں، آہانا کہ استیں زوریت تو ہما گپ جاں، گڑا ایشی ءَ چہ ما وتی گیشتر کامیابی سرپد بیں۔ و سہمی منی کامیابی ایش ایں کہ شما پی ٹی سی ایل نمبر ءَ گندے رنگ بکنے، گڑا من سرپد بیں من کامیاب اوں۔ جی، تو ہاں، نو چی بو؟ کہ بلے آ دوئیں کامیابی ماشاءاللہ وش انت کہ شما ہمے مہروانی دیستگ، ما انچو مھر کرتگ کہ شما نہ، نہ۔ نہ، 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 ما شما یکیں پترے، یکیں لوگے، یکیں چاگردے، یکیں گسے مردمے و یکے دومی ءِ بلکنا براتیں یا گوہاریں یا چکیں یا پتیں یا ماتیں، ہمے ڈولیں۔ جی، انور جان۔ گندے ایش مسٹیک ہمیش نا، موبائل سر مسٹیک ایش۔ نو موبائل سر کہ شما ٹیلیفون کنے، کاردامی انچو سیدھی تو رو، ٹلنگ آواز گئی، ہمیدا بداری۔ ایشی پچر نسیدی آؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی حیدر جان۔ لیٹ بوگن کم کہ ریڈیو توارا چی دور ببو۔ جی حیدر جان۔ بالکل برابر۔ یکے زاناں میسج داتا ناصر، اے آنی شیطان اے۔ گوشی ناصر کپوت ناما۔ من نظر چی ناصری نام ما، نہ، ما مردنی منی گوشا ہمے وڑ اشکت۔ ایمان ما ردی نہ گوشگا کہ ما پہ، یعنی پہ ما کلاگ یا پہ کندگ، ما کلاگ نہ، منی گوشا آئی ہنچوش گوشت۔ مرچی اور لقب تخلص پنام بھی ہمے ڈولا نا۔ اچھا۔ جی ہاں۔ وشروئی ءِ بابت شما چے گوشے؟ شما بدروح ہے نا وشروح ہے؟ انچیں بدموڑی ہوں۔ ما مردم ما ہچبر گپ نہ جنیں۔ نہ، نہ، اے شمئے مہروانی ہاں۔ او آواز ہم پیداگیں تو ہم منا ٹیلیفون کتا دیوانا باہر زورے ساعت دمانا۔ آواز ہم صاف و سلہ ہے، مرچی ما وت چیک آؤٹ کتا کہ آواز ماشاءاللہ بہترینی ریسپشن پیدا تا۔ ابرار صاحب ککڑے نا بلکہ نا گرانڈے کشتگی انشاءاللہ، کہ نو آواز شر بیت تو آواز کیت روٹین مطابق۔ آہگے گما ہمراہداری کنگے لک ہزار وار منتوار۔ جی، کلیں گوشداروکانا سلام۔ اللہ ءِ باہوٹ ءِ 0852411779 ءِ سرا شما گوما گپ و تران کت کنے۔ جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم۔ جی، جی۔ بالکل، بالکل، عبدالباقی جاپان ہما ہیں کہ مزنیں شنکاری بوتا، تئی آواز نیتکا، کسانیں شنکاری تو مارا یلہ نہ کتا، بلے مزنیں شنکاری کہ بنگی بوتا۔ ہاں، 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 من دیتگا، من تو دیتگا۔ جی، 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 بالکل۔ گوشدارگ ءِ موہ موقع نہ رستا، واقعی من ترا دیتگ تو انچو بالکل ہائی الرٹ تے اوشتاتگ تے، ما ہمدا چہ گوستاں تئی دیما چہ۔ مرچی ما وشروئی سر گپ جنگا ایں۔ شما وشروئی ءَ را چون گندے؟ سر، ما آواز ءَ چیک کناں، آواز ساجے شر، ساجے صوت ما چیک کناں، کم گپ بجاں۔ جی، ما آواز انوں پیداک کہ ریڈیو ءَ چہ نا؟ اناں سر، پیدا نہ ایں۔ ہاں، ہاں، من گندے آت گوشی 60000۔ اصلا اے ٹیم ءَ زانے چون بی؟ اے ٹیم ءَ مئے فیڈر و انڈیپینڈنٹ فیڈر اے، مئے فیڈر بند نہ بی۔ نوں اے کسے اے ٹیم ءَ لوڈ شیڈنگ کہ شروع باں، اے فیڈر آؤٹ کناں باں۔ نیز باز ایں، او جنریٹر بہ اسٹارٹ بی، بک اسٹارٹ ایں، او گڑبڑ سر بوت کاں شاید۔ نہ، نہ، یہ بھی ات کہ 60000ی۔ شے مقصد جی سر، چوناہا کہ ما گپ بجنے، وشنود مردم باز تر شر ایں۔ تو قدیر صاحب، آئی ءِ دیوان ءَ کہ تو نندے، گڑا آئی ءِ لنٹانی سرا تو بچکند کہ بی، گڑا تو ہم بچکند جنے، گڑا تو آئی ءِ گپ انچیں شیرکنیں باں کہ تو آئی ءِ دیوان ءَ نندگا سیر نہ کنے۔ بالکل راست گوشے، راست گوشے۔ تو بلے ایشی کہ ہما مردمے کہ روپ، سر آواز پیداک ایں؟ بالکل تئی آواز صاف ءُ سلہ ءَ پیداک ایں۔ سر، ہما مردم کہ سر روح بند ایں، تو آئی کرا نندے، گپ رپ جنے، دیوان کنے، گھنٹہ یا نندے، 2 گھنٹہ نندے، بلے تو آئی ءِ لنٹانی سرا بچکند نہ گندے، تو آئی ءِ چمانی جند وا ہبر کناں کہ آئی ءِ روح یعنی کہ مردم ءِ واسطہ تو بند ایں سر۔ بند ایں۔ صحیح گوشے، راست گوشے۔ بایدیں مردم زندگی ءِ توکا کوشش بکن کہ انچو گوشاں کہ مہر پہ بہا گپت نہ بی، مہر بدے مردم ءَ سر یک تو دلوتے ءَ مہر بدیے، آئی ءِ جاگہ برو پہ سپا بکنے، آئی ءِ ٹیم ءِ سرا ورگ بدیے، گڑا تو گیٹا کہ پترے، گڑا دار ءِ سر پلینگاں بدی کرا کئیت۔ بالکل راست گوشے، لک ہزار وار منت وار۔ مردم، سر، بازیں مردم کوشش بکن کہ وتی روح ءَ پچ بکن، گوں برات گوہار و ملک مردم ءِ واسطہ، وتی چاگرد ءِ واسطہ، جی۔ ہرچ مردم ءِ گوما بچکند بکن، ہرچ مردم ءِ گوما شریں گپ بجاؤ، ہرچ مردم ءِ گوما شریں وڑیا سر اخلاق ءِ وڑا پیش بیا سر، منی انداز توکا گڑا آ مردم ءِ سر مٹ۔ بالکل صحیح گوشے، لک ہزار وار منت وار۔ من زاناں اے ساعت و دمان ءَ مئے آواز شمئے گوشانی ندر انت یا کہ ندر نہ انت، آواز پیداک انت یا پیداک نہ انت، یا بجلی ءِ مسئلہ برقرار انت یا برقرار نہ انت، بلے تقریباً رنگ پیداک انت، گڑا آواز پیداک انت۔ جی، السلام علیکم۔ نہ، نہ، کنجوسی است۔ اصلا گوشے تنگ دستی اگر نہ ہو غالب، تندرستی ہزار نعمت ہے۔ بچا، ما گوشاں کہ ہمینچو گوشی پوگے بور و پوگے لنٹاں موش نا۔ نو تو زانگا ئے کہ شوا در کے وتی دستا مسوچ نا، شوا چی کشے؟ نو تئی کرا آلریڈی، بلے نو مسئلہ ایشیں کہ اے ٹیمبا وی آئی پیز کہ گوزنتیں، اے جیمرز کہ لگتگاں، ما یک ریڈ زون یا نشتگاں، نو اے ٹیمبا گڑا ٹیلیفون بالکل کار نہ کناں، موبائل کار نہ کن، مئے کار نہ کن، شمئے کار کن۔ مئے ہنڈا چہ آواز گڑبڑ بیتیں۔ انو تو بچا تئی ہنڈا بچا صاف سلئی پیداگیں۔ نو ادا چہ مئے کرا عبدالباقی جاپان ہمے ایریا ہا نشتا، عبدالباقی جاپان ءِ ہم آواز بچا گٹ و مگٹا۔ ہمے وجہ ہیں کہ ادا سک ڈسٹارشن پیداکیں۔ ادا سک اڑانک پیداکیں۔ بگوش جلدی 2 منٹ، 1 منٹ تر دیاں۔ جی۔ جی۔ جی، وش و وشدل بات۔ نوں ما کائیں شمئے روان داتگیں کلوہانی نیمگا۔ مڑدانی گوشداروکاں، مئے کرا کلوہ باز استاں، مئے کرا کلوہ باز ایراں۔ ما جہد کنیں کہ درستیں کلوہاں اگاں وانگ نہ باں، بلے چیزے نہ چیزے بوانیں۔ ندا ناز کلانچی گوشیں کہ چون ئے تو قدیر لالا، تئی دیوان باز وشیں، ترا دوست بیت، ساڑائی لبزانی راہی کنگے لک ہزار وار منت وار۔ اور رفیق زامرانی آرا، علی جان زامرانی آرا، ہاں گپڑے سلام بدے، او لالا ابرار و میر بالاچ ءَ را ہم سلام بدے، تو گوشگ ءَ تئی سلام شتو سر بوتاں۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگا ایں، گوشیں کہ من زمرہ اینڈ اقرا ترا چہ بلیدہ ءَ یات کنگا ہاں، سلامت باتے، شما ہم سلامت باتے۔ سمل کریم و بالاچ کریم و چار بند ڈی ڈی کیٹ ٹو جی گل۔ اے چی بو؟ اچھا، ہمیں لکھتا نا، چار بند ڈیڈی کیٹ، چار بند ڈیڈی کیٹ۔ اچھا، گڑا آ وڑ تو انگریزی ءَ گوشگ ءَ بزاں تئی نام ءَ کتگ ڈیڈی کیٹ ایں۔ ڈیڈی کیٹ ءَ را چو لکھتا، من گو ڈی ڈی، ڈی ڈی کیٹ ٹو۔ بلکنا آ گوشن کہ چار بند بزاں تئی نام ءَ ندر۔ گڑا تو انچو گوشتیں چوش کن شما زمانگ ءِ نواسگ۔ گوشن کہ سمیرہ ناز و وحیدہ کلانچی ءِ نام ءَ ہم جدایاں من سکا پرشتگاں۔ جدایاں من سکا پرشتگاں، من وتی درد و غم کسا نگوشتگاں، او منی چم تلوساں پہ تئی دیداریا، گوش تڑپاں پہ تئی شیرکنیں تواریا۔ من اے چار نہ بوتہ، شش بوتہ، نیک بسا۔ من نزانت کہ تو منا چو ناگتا یل دیئے، اے جلوہ ناکیں جہانا وحیدا راہا یل دیئے روئے۔ من تہن انگت روگاں دیما، بلے تئی آگے گوں ما ہمراہداری کنگے لک ہزار وار منت وار۔ بانک بانی تئی میسج ایریں، تئی کلوہ ایریں۔ تو شے کہ السلام علیکم برات قدیر واحد، مدام وشیانی منگیراں باتے۔ روحا وتی پچ بکن۔ او دوستانی نہ کمی او شریں او جوانیں انسان ہما انت کہ مدام روحش پچیں۔ او مرکا مجینے گڑا تئی روح تہار بی۔ او انچش گمان بی کہ گوشے کہ چار مردما اشیارا لٹ داتا۔ او وش روح ء دیم مدام پچ انت، دائما بچار بچکندگی وش روح ء مردم وتی اے چہرہ پیداک کنت گڑا گندگ بیت۔ آواز تو شے پدا شت، من نزاناں کہ انچو آہگ روگ پدا آہگ۔ جی قدیر بھائی آواز شت۔ قدیر بھائی آواز شت، تو گوشگا بلے آواز شتا، مرچی ضرور مسٹیک ہستیں۔ اے ناکوا بگوش کہ ناکوا بگوش تو نوں فون مکن۔ تئی توارا اشکنت، توار گار بیت، چٹ ہزاری۔ کئے گوشگا ایں؟ من نہ گوشگا آں، اشکنگا ایں۔ گوشی شمع مسکین گوشگا ایں۔ شمع مسکین چٹ ہزاری اگہ چٹ 500 ایں، بلے تئی زیکیں کلوہ منی دیما ایر ایں کہ انچو کہ من وعدہ کتگ واننی۔ تو گوشے کہ دعا دو تہر ء بنتیں۔ یکے ہما کہ کسے اگاں یک نیزگاری ء مدد و کمک ء بکنت، گڑا آ دائما پر آئی ء نیک دعا لوٹیت۔ و دومی ہما کہ ہر کس پہ وتی ہما وتی و زہگانی ہاترا، وتی و زہگانی واسطہ دعا لوٹیت۔ و باز بلے واجہ ہدا دوئینانی دعاہاں ہوں گوش داریت و برے برے اگاں پہ ناگمانی دعا بلوٹیت، گڑا دعا بلوٹے، گڑا یکیں دمانا اللہ ء درگاہا قبول بیتیں، گڑا چون بیت؟ گڑا بیت اے ڈول کہ مردم سوبین بیت۔ شمع مسکین تئی پیغام راہی کنگے لک ہزار وار منت وار۔ و ہمے دابا دگہ مئے گلیں گوشداروکانی کلوہ اتکگ انت۔ کئے انت، گوشی باقی جاپان تئی جنریٹر وتی جاگہ چالو انت، آواز گوں کارا نیست، آواز ء گوں کارے نیست۔ تو انچو گوشگئے، او ادا جسکا لین تیز بنت، آواز روتیں۔ اچھا، تو زانا جسکا ئے؟ ادا جسکا تو گوشگئے۔ اچھا، توار روگا و آیگا ایں۔ جی، ملک جان اینڈ مہر جان و ملک جان گوشگا۔ اچھا، سمل کریم گوشگا ایں، بلوچ سمل کریم، بالاچ کریم، او ناما کلانچا توکا نیست، تو بگوش کہ وتی ملک ء ناما لکھے۔ اچھا، وتی ملک ء ناما لکھے، تو کہ کلانچ ء توکا اے ڈولیں نام نیست ایں۔ بوت کن فرضی نام ء وتی ناما ظاہر کنگ نہ لوٹاں۔ مہر جان، ملک جان، شمے لک ہزار وار منت وار، کلانی لک ہزار وار منت وار۔ افطاری گڑا مارا چہ دلوش وفا، تئی و سنگتانی ہم منت وار کہ وہد بوتا ہلاس، وتی ہیلداری ء بکنے، وتی روح ء وش بکنے۔ رونے تچک تچک اسلام آباد ء خبراں گوشدارنے۔